ڪجهه همراهه چون ٿا ته رسول نور هو، ميان انسان هجي ها، ڏسو جبرائيل جا پر تي سڙيا، جبرائيل ڪونه ويو، رسول ويو، الله سائين سان وڃي مليو، فڪان قاب قوسين ادنيٰ، معنيٰ رسول نور هو، نور نور سان مليو، جي نور نه هجي ها ته ملي ئي ڪونه. اهي وري اسان وارا همراهه اهي ڳالهيون ڪن ٿا. هاڻي منهنجو مولوي عيسيٰ جي ڪرامت ڏسجا. هيڏانهن نهاريو. اوهان اتر ۾ به مولوي آهن پر لاڙ جي مولوي جي ڪرامت ڏسو. متان چئو ته نه لاڙ وارا پهتل ڪونهي. ڏسجا ڪمال مولوي عيسيٰ جو. هل مولوي عيسيٰ سائين پاڻي کي پاڻي سان ملائي ڇڏي. پاڻي کي پاڻي سان ملايو مون. پاڻي پاڻي سان مليو ڪمال ڪهڙو مولوي صاحب ٻٽاڪ پيو هڻي. پاڻي پاڻي سان ملندو آهي اهو ڪو ڪمال ڪونهي. پاڻي پاڻي سان ملندو آهي اهو ڪمال ڪونهي دنيا کي بيوقوف نه سمجهه. مڇي پاڻي ۾ هلي ٿي اهو مڇي جو ڪمال ڪونهي اهو فطري عمل آهي. مولوي عيسيٰ جيڪڏهن پاڻي منجهه هلي مڇي وانگر ته مولوي عيسيٰ جو ڪمال آهي. باهه باهه سان ملي ڪمال ڪونهي، پاڻي پاڻي سان ملي ته ڪمال ڪونهي، نور نور سان ملي ته ڪمال ڪونهي. ڪمال محمد جو هن ذات ۾ آهي ته رب نور هو، محمد انسان هو، پوء به ٿي ڪري رب جي نور جي تجلي هن کي ڪونه ساڙيو، اهو محمد مصطفيٰ جو ڪمال آهي. نعرہ تڪبير شان مصطفيٰ عظمت مصطفيٰ شان صحابه شان اهل بيت نعرہ تڪبير. فڪان قاب قوسين او ادنيٰ، محمد الله جي ويجهو ٿيو. فڪان قاب قوسين او ادنيٰ. هاڻي اهو منظر قرآن ڪيئن بيان ڪيو؟ ما زاغ البصر وما طغيٰ. ڪيئن؟ توهان هينئر ڇانء ۾ ويٺا آهيو، ٻاهر نڪرو اس ۾، سج ۾ نهاريو، ديد مٿي کڻجا. پنج منٽ سج ۾ نهاري ڏيکار. ڪونه نهاري سگهندين پٽ. هاڻي رب نور آ، محمد مصطفيٰ انسان آهي، بيٺو آهي، ويجهو ڪان ڪاب ڪوسين. هاڻ ڪو اهرو ڪو خيرو ڪو نٿو ڪو خيرو ڪو عمران ڀولڙ جهڙو ڪو ابو جهل جهڙو ڪو اعتراض ڪري ته ميان رسول جا ڪيئن ماڻهو سج ۾ نٿو نهاريو سگهي ته الله سائين ۾ رسول ڪيئن نهاريو هوندو؟ الله سائين ان جو جواب قرآن ۾ ڏنو، ما زاغ البصر وما طغيٰ، جڏهن رسول هتان کان پرواز ڪري مٿي ويو آهي، آسمانن تي ويو آهي ته رسول جي اکين مبارڪ ۾ اهو ڪرنٽ آهي، جڏهن رب جي ذات ۾ رسول نهاريو آهي، فزاغ البصر وما طغيٰ، رسول نه اک پوري نه رسول اک کي ٿيڙيو، جيئن رسول پنهنجون اکيون مبارڪ رب جي ذات ۾ ڇڪي جهليون، تيئن زيارت مان ڍؤ ڪري پوء واپس ويو. رسول پنهنجي اک بند ڪئي ئي ڪانه. سائين مولوي صاحب اوهين به درويش ماڻهو آهيو، اهڙيون اهڙيون ڳالهيون ڪندا آهيو، عقل ۾ اچن ئي ڪونه ٿيون، سمجهه ۾ ئي ڪونه ٿيون اچن. آسمان کي نه ڪو در، نه ڪو دروازو، نه ڪو کڙڪي، ان منجهان ماڻهو ڪيئن مٽيندو؟ آسمان جو در ئي ڪونهي، در ئي ڪونهي، دروازو ڪونهي، سوراخ ئي ڪونهي، پوء هتان ماڻهو ڪيئن ته مٽيندو؟ جديد گروه جو wait, pant, shirt, tie and company limited. اسلام تي اعتراض ڪرڻ وارا آسمان مان ماڻهو ڪيئن مٽيندو؟ ڪڪڙ جو بيدو ڏٺو آ؟ ڪڪڙ جو بيدو ڏٺو اٿو؟ ڪڪڙ آري تي ويهندي پوء بيدا رکندا نه، پوء بيدن ۾ ٻچا ايندا نه، پوء وري ٻچن ۾ ساهه جيڪو ٿو پئي ڪٿان ٿو وڃي؟ بيدو ته واٽر پروف آ، بيدي ۾ ڏر نه ڪو سوراخ نه ڪو ڪجهه به ڪونهي ڪو، ساهه مٽي ويو، بيدي جو ٽٽو به ڪونه، کل منجهان ساهه مٽي ويو، ٻچو جيئرو ٿيو، وڏو ٿيو، چونبون هڻي بيدي کي ٽوڙي ٻاهر نڪري آيو. آئون توکان ٿو پڇان، تون سياستدان آهين، سائنسدان آهين، بيدي ۾ اهو روح ڪٿان مٽيو، ساهه ڪٿان مٽيو؟ ته روح ته ڪرنٽ آ، ڪرنٽ کي ڏر ڪونه کپي، ڪرنٽ کي صرف ٽچنگ کپي، ٽچنگ. ٽچ ٽچ چٽ ٽچ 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 کي کپي سوراخ جي ضرورت ڪونهي ٽچ ٽچ ويو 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 ڪرنٽ کي ڏر ڪونه کپندو آهي هي بجلي جي وائر آ بجلي جي وائر هن جا منهن کولي هاڻي لوهه جي راڊ سان صرف ٽچ ڪرڻو آ. صرف ٽچ ڪرڻو آ. هن کي ڪرنٽ جيڪو آهي نه پوري راڊ ۾ ڊوڙندو. ڀلي 100 فوٽ جي راڊ هجي سڄي راڊ ۾ رڳو ڊوڙندو. رڳو ٽچ ڪر. ڪرنٽ کي ڏر ڪونه کپي. روح ڪرنٽ آهي. بيدي مان ويو هليو. بيدو ڪونه ٽٽو. محمد مصطفيٰ ڪائنات جو ڪرنٽ آهي. آسمان مان هليو ويو. بڪ بڪ نه ڪر. تنهن کان پوء گهرائڻ وارو رب آهي، رب جي طاقت جي اڳيان ڪا مشڪل ڳالهه ڪانهي ڪا.